ڏٺن ته جي واهه. هڪ ڀيڻ جو فون آيو مون کي، ڳالهايان پيو ان سان، ويچاري دانهن پئي ڏئي. اها ڪويتا ۾ مان ڀيڻ بڻجي توهان سان اها ڪويتا ٿو چوان. سڄو سنسار سجائي رکيو اٿو پر ادا ڀينرن کي ويساري ڇڏيو اٿو. ڀينرن کي ويساري ڇڏيو اٿو. ڀينرن کي ويساري ڇڏيو اٿو. سڄو سنسار سجائي رکيو اٿو پر ادا ڀينرن کي ويساري ڇڏيو اٿو. ڇڙو چون ڪري تهان جي ڌيء. ڇڙو چون ڪري تهان جي ڌيء ته ڦٿڪي ٿا پئو. آسمان جا تارا به ڏينهن ۾ پٽي ٿا ڏيو. ڏيڀ به ايڏو، ڏيڀ به ايڏو هجي نه هجي وڃي قرضن ۾ پئو. اولاد جو انڌو موهه ذهن ۾ ويهاري ڇڏيو اٿو، ڀينرن کي ويساري ڇڏيو اٿو. فيس بڪ تي، فيس بڪ تي، انسٽاگرام تي وڏين وڏين هستين کي ڪيو ٿا فالو ۽ هو نه سڃاڻن ڇڙو توهان جو نالو. فيس بڪ تي، انسٽاگرام تي وڏين وڏين هستين کي ڪيو ٿا فالو ۽ هو نه سڃاڻن ڇڙو توهان جو نالو. اي نقلي سنسار، نقلي فلمون ماڻهو اولاد کي جوء کي نقلي سنسار ڏيکاري ڇڏيو اٿو، ڀينرن کي وساري ڇڏيو اٿو. واه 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 دليپ راجو ڳالهه ٿو چوان دل جي بچپن ٿو ياد ڪيان ياد ڪيو بچپن ۾ ڏاڍا حرامي هئا ياد ڪيو بچپن ۾ ننڍڙي ڀيڻ گهر جي پاسي پيل واريء ۾ کيڏندي هئي ٺاهيندي هئي ننڍڙو گهر. ته توهان لت هڻي ڊاهي ڇڏيندا هئو. ڀيڻ روئندي هئي، ماء کي دانهن ڏيندي هئي ته ماء توهان کي سمجهائيندي هئي ته پٽ نياڻيء کان دعا وٺ، نياڻيء کان دعا وٺ، پرائي امانت اهي، نيٺ پنهنجي گهر ويندي. ياد ڪيو، ياد ڪيو جو ننڍاپ ۾ ڪڏهن توهان کي ايندو هو بخار. يا ڪوئي ٻار توهان کي ماري ويندو هو ته ڀيڻ شيخ ٿي ٺاڪرن تي وڃي اوهان لاء دعا گهرندي هئي. اڙي اڙي انهيء جي دعائن جو اثر اٿو. اڙي اڙي انهيء جي دعائن جو اثر اٿو. اڙي انهن جي دعائن جو اثر اٿو. توهان وٽ گاڏي آ، ماڙي آ، بنگلو آ. هاڻي هاڻي ڇڙو سالن کي سجائي ڇڏيو اٿو، سڳي ڀينرن کي ويساري آيو لال ڪيو جهولي، ڀينرن کي ويساري ڇڏيو اٿو. جب سي ميري آنکون سي هو گئي تو دور تب سي ساري جيون ڪي سپني هي چور. هو جب سي ميري آنکون سي هو گئي.